تعالی پنجے ولیین جی نشانن کے بیان فرمایا قرآن کریم بے داغ آئین ہوا جے میں ہر شے واضح طور تے کلیئر ظاہرہ ایاوا اسائی اواں جے معاشرے میں ہر مانو ولی کی سنیان جیلا پنجا پنجا معیار ٹھائی چھڑیا ہن کیکھاں پوچھجے تے ولی کیرا تے او چوندے ولی ہوا جے کو کرامتوں ڈیکھارے بڑا کرشمہ ڈیکھارے وڈو خدا جو پوتل بندو آ کیکھاں پوچھجے تے ولی چھاکے چیجی کسی جے کہ دنیا جی خبر ہی نہ ہوجی 40 ڈین یا 42 ڈین یا 41 ڈین تئی کے کھڈ میں ویری رہی وار وڈا تھی ونجن نہ نماز جو خیال نہ روزے جو خیال نہ زکات جو نہ حج جو اے چاہنا سی وڈو خدا جو پوتل بندو آ بھلی جسم ماں دھپ پئی چیجن گڈ مری ہوا پر اسی یہ سمجھندا آیو تے یو ولی ہوا ہر مانو یہ تو سوچے تے جی ماں تھو چواں ولی ان کے چبو جی ماں سوچا ولی ہوا ہر مانو پنجو معیار ٹھايو وا پر قرآن کریم ہکڑو اہڑو تے معیار مقرر کری چھڈیو جی کلیئر طور تے گال واضح فرمائے چھڈی تے ولی اوہی ہن جے کے پرہیزگار ہن ہاڑی پرہیزگار چھا کے چیجے علامہ فخر الدین رازی رحمہ اللہ تعالی علیہ کی ذات بابرکات فرمائیں تا المتقی من سلک سبیل المصطفیٰ ونبذ الدنیا وراء الکفا واجتنب عن الحرام والجفا وکلف نفسه بالوفا متقی ہوا جے کو مدینے جے میر جے رستے تے ہلے اے حرام اے بے وفائی کھاں بچندڑ ہوجے پنجے نفس کے وفا جو مکلف بنائے ونبذ الدنیا وراء الکفا اے دنیا کے کیالی جے پویا اچھلائے چھڑے دنیا تے ان جی نظر نہ ہوجے ان جی نظر ہوجے تا اللہ جی ذکر دے ہوجے ان جی نظر ہوجے تا محبوب جی شریعت دے ہوجے ہارے بھٹائی صاحب رحمت اللہ علیہ علامہ فخر الدین رازی جی ان متقی جی تعریف جی بارے میں فرمائے تھو شینو شریعت جا تابع جا تمام اکڑا دا جن کو شریعت تے چھوڑیا شریعت تے کونے کو اساں جا پنجا رنگ ہن فرمائے تو شینو شریعت جا تابع جا تمام تن کے طریقت جو من میں مچ مدام علی حقیقت سامو معرفت مقام ادا جنت پیتوں جام گر کے گڈیا کا پڑی پویا سبحان اللہ گوندا جو کاوڑے لو جمولیت زور سے سبحان اللہ جو شینو شریعت جا تابع جا تمام نبی جی رستے کا سوا کو چارو آہی کن ولی جی پرکھن تھی تو جی اندر جاچ تو رسول اللہ جی رستے تے آہے یا میں فرمائے تو شینو شریعت جا تابع جا تمام تن کے طریقت جو من میں مچ مدام علی حقیقت سامو معرفت مقام جنت پیتوں جام گر کے گڈیا کا پڑی فرمائے تو سارے سکھ سبق شریعت جو سونی طریقتوں تکھو وہی حقیقت جو حق معرفت محق آئے اصل عاشق جو فرمائے تو کر طریقت تکیو شریعت سنیان یوں حقیقت ہیر تو ماگ معرفت مان اج ثابوتی اسان تپسن کھا پالو رہی ولی اوہی ہن جے کے
नबी जे पाक शरीयत ते हलन, रसूलुल्लाह जे रस्ते ते हलन, मुझे मदीने जे मीर जे सुन्नत जो आमिल हुजे, वो जेको आमिल आ सो कामिल आ। चओ जेको आमिल आ सो कामिल आ, जेको आमिल आहे सो काहिल आ, सो चाहिल आ, सो बेदीन आ, वली होवा जेको मुझे महबूब जे पाक शरीयत ते अमल करे। अब तव्हां सुनन असांजी वलियन सां मोहब्बत आहे, ईअं न अथव या कोन अथव मोहब्बत? हथ मथे खणो लंगर प्यारा परेशान थियो आहियो। वलीयन जी मोहब्बत असांजे अंदरनि में समायल आहे। कुरान करीम जी इहा आयत अल्लाह से जो फरमाता ला इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरह ला तब्दील लिकलिमातिल्लाह ज़ालिक हुवल फौज़ुल अज़ीम। अल्लाह से फरमाता लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरत। इन आयत जे बारे में मदीने जे शहर में